عمران خان صاحب، اللہ دا ناں ہے، تیݙے اڳوں میں ہتھ پیا ٻنینا، کن پیا نپینا، خدا دا ناں ہی ساݙی جان چھوڑ ݙے۔ اللہ دا ناں ہی ساݙی جان چھوڑ ݙے میݙا بھرا۔ ونڄ کہیں ٻاہرلے ملک ونڄ کے وا سکون دا آپ ہی ساہ گھن، سانوں ساہ گھنݨ ݙے میݙا بھرا۔ ساݙی غیرت کونی جاڳݨی، ساݙا شعور کونی جاڳݨا لالا، سانوں تعلیم دی لوڑ ہی کونی، سانوں شعور دی لوڑ وی کونی، سانوں ضمیر جگاوݨ دی لوڑ ہی کونی۔ لالا انہیں کھپدا ودے، ونڄ کتھائیں ٻاہرلے ملک ونڄ کے پناہ چا گھن میݙا بھرا تے سکون نال سم، آپ ہی سکون کر، سانوں سکون کرݨ ݙے۔ اساں کونا نکلدے پئے میݙا بھرا، سانوں غلامی قبول ہے، سانوں مہنگائی وی قبول ہے، سانوں کرپشن وی قبول ہے، ساݙے جے جے لیڈر ہن میݙا بھرا سانوں قبول ہن، سانوں نہ کھپا میݙا بھرا۔ عمران خان، اݙڑے مریم نواز کیڑھا بیان ݙتا ہئی؟ اس آکھیا میں جیلے اے سی دے اڳوں ٻیٹھی ہونی ہاں نا، مینوں پکھاں دے اڳوں ٻہݨ والی غریب عوام یاد آ ویندی ہے۔ او ساݙا نک پئی کپیندی ہے خدا دا بندہ، لیکن اساں وت وی سکون اچ ہاں، اساں وت وی مزے اچ ہاں، سانوں دی کوئی ڳالھ وی مندی نہیں لڳدی۔ میݙا بھرا سانوں غلامی قبول ہے، سانوں ہر شے قبول ہے۔ کتھائیں ونڄ کے کوئی کاروبار کر، کتھائیں فیکٹریاں کر، باقی تینوں تاں نہ کاروبار دی لوڑ ہے، نہ فیکٹریاں دی لوڑ ہے۔ اللہ دا ݙتا تیݙے کول اتنا ہے، کیوں ساݙے پچھوں لڳا پیا ہیں یار؟ توں ہی ونڄ کے ݙوجھاں آر میݙا بھرا، کارخانے لا، فیکٹریاں لا، ساݙے کھپاݨے توں کیہ کھپدا ودیں؟ سانوں کوئی لوڑ وی کونی میݙا بھرا، اساں ایسے ملک اچ جوان تھیاں، ایسے ملک اچ اساں پیدا تھیاں، غلامی ساݙے خون اچ ہے میݙا بھرا۔ اساں شہید نوں شہید نہ آکھ سڳدے، اساں گنہگار نوں گنہگار نہ آکھ سڳدے، چور نوں چور نہ آکھ سڳدے۔ ہا، ہک کم اساں بھلا ݙاڈھا کر سڳدے ہیں، پچھ کیڑھا؟ میݙا بھرا، کوئی غریب اگر گناہ کریسی، چوری کریسی، پٹھا کم کریسی، اساں لہا گھنساں جتی، اوندی ترکل چھل گھنساں، پورے شہر اچ اونوں گھلساں، پورے شہر اچ اونوں بدنام کرساں۔ ساݙے ملک اچ کوئی وݙیرا غلطی کریسی، ساݙی جرات کونی میݙے سمیت۔ کوئی گناہ کریسی، میݙے سمیت ساݙی جرات کونی، اساں اونوں آکھساں بھئی توں گنہگار ہیں۔ کیوں؟ اساں بزدل ہاں، اساں ݙردے ہاں، اساں غلام ہاں۔ میݙا بھرا، اکا کھپدا ودیں۔ میݙی ایہا نصیحت ہئی، نکا بھرا سمجھ گھن، ہک عام جیہا شہری سمجھ گھن، جے شے سمجھ گھن، اے ریکویسٹ ہئی، واسطہ ہئی خدا دا، میݙا بھرا ساݙی جان چھوڑ ونڄ۔ اساں تیں تے راضی، اللہ تیݙے تے راضی ہووے۔ لالا، توں ساݙے ٻالاں دے بارے نہ سوچ، اساں آپ اپݨے ٻالاں دے بارے نہ سوچیندے، توں ساݙے ٻالاں دے بارے کیوں پئے سوچیندیں؟ اساں نہ انہاں نوں پڑھویندے ہاں، نہ اساں انہاں نوں کوئی اچھی تعلیم ݙلویندے ہاں۔ اساں ہی غلام وݙے تھئے ہاں، ساݙی اولاد ہی غلام وݙی تھیسی میݙا بھرا۔ انہیں جو کھپݨا ہی کندھ نال کھپدا ودیں، کچیاں کندھاں نال کھپدا ودیں۔ میݙا بھرا، اساں چوری کر کے کھا گھنساں، اساں کشکول چا کے پن کے کھا گھنساں، عزت نال اساں روٹی نہ کھا سڳدے، نہ اساں کھانے ہاں۔ کناں تک تیݙے تے راضی ہاں، تیں جتنا جگاوݨا ہی جگا گھدے، اساں ایہا کجھ ہی مسیں جاڳݨا ہی میݙا بھرا۔ اکا کچیاں کندھاں نال کھپݨا ہی، ونڄ ٻاہرلے ملک لڳا ونڄ میݙا بھرا تے ساݙی جان چھوڑ ݙے۔ ٻہوں ڈھیٹھ ہئیں لالا، ونڄ ٻاہرلے ملک اپݨی جان بݨا، اپݨا کوئی کاروبار بݨا، جنہیں ہر کوئی بݨائی پئے۔ اساں اتھائیں خوش ہاں میݙا بھرا، ساݙے کن نہ کھپ، اساں ہور نہ کھپ سڳدے۔